عليڪم ڪامران ڀائي. وعليڪم السلام. خوش آهيو؟ خير الحمدلله توهان ٻڌايو؟ صفا ٺيڪ ٺاڪ. الحمدلله. ڏي حال ڪاڏي ويا هو هيڏي؟ هيڏي ڪبوترن جي شرط جو شوق. اڇا يار ڪبوترن جي شرط مان وڏي ٻڌي آ معنيٰ وڏو شوق آ اهو ماڻهو ايڏو معنيٰ ڏينهن ۾ گهمن ٿا رلن ٿا معنيٰ اهي ڇا حساب آ؟ بس انسان هڪ دل لڳي آ شوق آ مان به هاڻي اٺ ڏهه لک سيڙايا آهيان سعودي عرب مان هن ڪبوترن جي شوق جي ڪري. ماشاءالله هي ڀائي ڪامران آهي جيڪو چئي ٿو ڪبوترن جو هڪڙو ايڏو وڏو شوق آ جيڪو معنيٰ سعودي مان موٽي آيو آ ۽ اٺ ڏهه لک سيڙائي ڪبوترن جي بازي جي لاء هن ايتري محبت ڪبوترن سان رکي آ ماشاءالله تنهنجا ڪبوتر ڇا ٿو سمجهين ڪيئن اڏندا. بس الحمدلله محنت ڪيون ٿا ڏسو چوپل جهڙي شڪل ٿي وئي آ سڄو ڏينهن محنت ڪيون ٿا ڦرون ڪيون ٿا سڄو ڏينهن. اڇا انهن جو ڇا خرچ کاڌو پيتو ڇا آهي. خرچ وا پڇ ئي نه تقريبن وا 50 60 هزار مهينو نه کائيندا آهن سال اندر تقريبن ائين روز معنيٰ اسان ڏيندا آهيون هزار 15 سئو بادام. ماشاء الله هي آ ڪامران ڀائي جنهن پنهنجي معنيٰ ڪبوترن جي شوق جو ٻڌايو ته 50 60 هزار معنيٰ ڏس نه اڄ ڪيڏو ڏکيو وڏو دور ٿو مولوي گذري ها. ها سائين ها بلڪل باقاعده ڏکيو معنيٰ سسٽم ٿي ويو آ باقاعده ۽ سائين سلام آ سائين وارن کي ته هي ڪبوترن جو ايترو خرچ کڻي سگهن ٿا هن ايڏي وڏي ڏکي دور ۾. ڏس نه هي ها. رحمت الله. ڪيف الحال. الحمد لله. فين رو انت. انا رو هناك طير حمام انا رو هناك شوف عشان. ابي طير. لا مو انا طير صديق. ايوه صديق صديق كبير ولا صغير؟ لا صغير. صغير؟ ايوه. فين رو صغير يعني حبيب؟ شوف رو هنا طريق سيدا هنا يمين ايوه هناك طير حمام. طيب يلا رو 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 شكرا يا حبيب شكرا. مهرباني ادا ڪامران ڀائي وڏي مهرباني. هي هيو ڪامران ڀائي جنهن پنهنجي شوق جو اظهار ڪيو ڪبوترن جي ماشاءالله بازي اڄ ماڻهو کائڻ جي لاء ڏکيا آهن ۽ هي ڀائو چئي ٿو مون کي شوق ايترو آهي ڪبوترن سان. انسانن کان وڌيڪ وفادار ڪبوتر آ. واه واه ڏسو ڀائي چئي ٿو انسانن کان وڌيڪ جيڪو آهي سو ڪبوترن سان شوق ۽ وفاداري ڪبوترن ۾ آهي ۽ ماشاءالله ايڏو خرچ جو ماڻهو کائڻ کان پريشان آهي هن ايترو شوق ڪيو آهي جو ايڏا پئسا پنهنجي ڪبوترن پکين کي کارائي ڪري ۽ پنهنجو شوق پورو ٿو ڪري. ۽ سائين وڏي ڳالهه اها آهي ته ون ٽو فائيو تي ٿو ڀائو گهمي ڪبوترن جو شوق ون ٽو فائيو تي ٿو پورو ڪري جنهن ۾ تقريبن 2000 جو پيٽرول ڊيلي سڙندو آهي سائين وڏي ڳالهه آهي اها. Thank you Kamran ڀائي. مولا خوش رکي آمين.